Vai další telefonku. No? Nossa, abraçar o pessoal. Hadi ne akım sohbeti var onların hakkında. Salam aleyküm arzulara mı kasak şuna bakın. Hani trinkaytor çıkıyor. Şöyle ne ararak elmekine menesine rakam onu gireyim. Şöyle arama kasa hareket çabukla menesine rakam onu gireyim. Taraftan bekleşe. Şöyle menesine rakam ona gireyim arzular. Hocam aramak başmandı o. Güzel şarkı.
چرا این حرکت میکنه نسیم خوش اومده ترینکیت و چی من آمد چرا این مرمت خوش اومده حرکت میکنه نسیم رقم رو میگیریم خوش اومده 300 روبل نرخی رقم پریز بگیری 1800 روبله بس رحمت کنم چرا این حرکت میکنه برادرها جون مرمت خوش اومده خوش اومده منسیم چرا نه چرا این مرمت منسیم چرا این منسیم برادرها جون مرمت
شعرهای می نویسن 6 نفر خوشمند و مرم از شعرونه افیر نو سر دادگیم رقم را می نویسیم میگیم کرته را میکشیم. شعرهای نرم رحمت خوشمند و می نویسیم برادران جان رقم را میگیریم کرته را میکشیم. برادران جان حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم کرته را میکشیم. شعرهای نر همه کسک شمانده برادران جان حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم 300 روبل. نرخ یک قطعه پریز 1800 روبل شد و چون مرم خوشمند و مرم از شعرهای نر یک حرکت چه میکنیم می نویسیم رقم را میگیریم کرته را میکشیم. یک حرکت چه شعر بچه ها می نویسیم خوشمند و ترینکای توچکی مرم. شعرهای نر حرکت میکنیم می نویسیم خوشمند و ترینکای می نویسیم رقم را میگیریم کرته را میکشیم. برادران 5 نفر حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم. شعرهای نر حرکت میکنیم می نویسیم خوشمند و
برادرها حرکت میکنه می نیسته منیگو کدن رخواه پر نوشته شروع نه. شروع نه همه کسی حرکت چه میکنه می نیسته رخمو را میگیریم همه رخمو خله برادر جون. شروع نه حرکت میکنه می نیسته برادرون. یه حرکت چه میکنه شروع نه می نیسته رخمو را میگیریم خوشمندو مرمه. شروع نه حرکت میکنه می نیسته 5 نفر خوشمندو تنیکه. شروع نه حرکت میکنه می نیسته رخمو را میگیریم کرته را میکشه. یه حرکت چه برادرها جون مرمد خوشمندو می نیسته. برادرها 5 نفر حرکت میکنه می نیسته افیره نوسندانه. یه حرکت چه برادرها جون مرمد خوشمندو می نیسته. شروع نه حرکت میکنیم 5 نفر حرکت میکنه می نیسته رخمو را میگیریم شرمچو. خوشمندو ترینکه تو جیکی مرمد. یه حرکت چه شرمچو خوشمندو 5 نفر ما کسانی دو کدای سوده حرکت میکنه می نیسته رخمو را میگیریم کرته را میکشه. 5 فکر سو میفرسته شما ده سو جون. 5 فکر سو شنو نر 1 2 3 6 7 خوشمندو مرمه.
پنجاه من 4-5 گفتم بخش گیسو 1 2 3 4 6 می نویسی شعرهای نر 1 2 3 4 6 می نویسی میگیرین کرته را میکشی شعرهای نر می نویسیم 1 2 3 4 6 خلیه مرمد افیره نو سردادگیم افیره گل میکنیم خوشمند و مرمد شعرهای نر می نویسیم 1 2 3 4 6 خوشمند و مرمد شعرهای نر برادرها جون می نویسیم 1 2 3 4 6 مرمد خوشمند و کجونو رقمو را میگیریم کرتا را میکشه Sono fesi pancafa. شعرهای نر حرکت میکنه می نویسیم خوشمند و شعرهای نر حرکت میکنه می نویسیم خوشمند و برادرها جون حرکت میکنه می نویسیم شعرهای نر حرکت چه میکنه می نویسیم رقمو را میگیریم کرتا را میکشیم یک دو سه چهار شش هم می نویسیم خوشمند و مرمد
خوشمندم مرا از شعرهای نر می نویسیم برادرم. دوست اکای سعید خوش آمد اکای سعیدم. یک چهار شش خلیه مرا ما. یک چهار شش شنوی نه سه رقم دیگه. برادرای جان 5 نفره 1 4 6 3 رقم دیگه خلیه مرا ما. 5 نفره شنوی نه. شعرهای نه را حرکت میکنه خوشمندم. شعرهای نه را حرکت میکنه برادرای جان. خوشمندم مرا آمد می نویسیم برادرای جان. خوشمندم می نویسیم 1 4 6 1 4 6 3 رقم دیگه نه. حرکت میکنه شعرهای نر مرا ما. خوشمندم مرا از شعرهای نر می نویسیم رقم را میگیریم کرتر میکشیم. برد بخشش کار برم در تر میدارم حوزی پس هیچ گم نداره که شعرهای نر همه کسی حرکت چه میکنه می نویسیم رقم را میگیریم. رقم 1 2 3 4 6 هم می نویسیم برادرها. میگیریم رقم را کرتر میکشیم. شعرهای نر حرکت کنه برادرها جان مرا. من صاحب اسم میزنم کار خیلی بکنم یا اسم میگرد تو 20 کسی گزدم. خب شعرهای نر می نویسیم برادرها. حرکت میکنیم 1 2 3 4 6 هم می نویسیم میگیریم کرتر هم میکشیم. خوشمندم می نویسیم برادرها جان مرا. 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. Ja.
شناسم آخرام شناسم شعرهای نر می نویسیم شعرهای نر حرکت میکنه می نویسیم خوشمنده شعرهای نری حرکت چه میکنیم یک دو سه چهار شش خولیم یک دو سه چهار شش هم می نویسیم میگیریم کرتر هم میکشیم شعرهای نر می نویسیم شعرهای نر می نویسیم برادرای جان من رحمت خوشمنده درون شعر بچه ها یک دو سه چهار شش گیریم من نگاه کردن نمیشه شعر بچه ها من شعرهای نری حرکت چه میکنه می نویسیم رقم ها رو میگیریم بچه ها چه رقم یک دو سه چهار شش خولیم شعرهای نر می نویسیم برادرای جان در تو سپت کرده خوب شعرهای نر یک دو سه چهار شش هم می نویسیم شعرهای نر می نویسیم برادران
برادرها جا می نویسین رقم را میگیرین کارتر هم میکشین. کم تکونته صاف سفره نه سمیرته تام کنی شرای در می نویسین برادرها جا 1 2 3 4 6 میگیریم کارتر هم میکشین برادرها جا مرا زنگ زده؟ کی؟ چه زنگ زده؟ Kuş. Zarcan ayakta telefon kılıp zaman yok ki. شرای نرمه نویسین برادرها جون حرکت میکنه می نویسین رقم ها را میگیریم شیبشو 300 روبل نرخ کرده پریز 1800 روبل Ya. خوشمندا می نویسین شرای نه Devam ediyor. شرای نرمه کسی می نویسین برادرها جون مرمه شرای نر حرکت میکنه می نویسین Ben kosa garmugar. Ben garmugar oldum azap ne gerek? او سامسون ها نمازین تاخم میکنه Ben kosa garmugar. شرای نر می نویسین خدا پرتشه خودش هم نرمش شعرهای نر حرکت میکنیم 1 2 3 4 6 هم بنویسیم میگیریم کارتر هم میکشیم خوشمندم منم شعرهای نر بنویسیم رقم را میگیریم کارتر هم میکشیم شعرهای نر حرکت میکنیم با نگاه کردن رقم ها پیدا میشود
بنویسه رقم ها را میگیریم کارتر میکشیم. یه حرکتچه برادرای جون مرم. مستقر خوشمندا مرم از چروی نه. Hazır ben yakar diyen bunu yaparken. Anons kaşın. Hiç sonra büyüyor ya şumanı. شروع نره حرکت بکن رقمون رو بگیریم در بازی اشتراک میکنیم بازی رو افیر رقم ثبت دهیم نرخ رقم 300 روبل پریز بگیریش 1800 روبل خودش من باشه من هم درو رقمو بگیرید در بازی پست اشتراک کنید بگیریش بگیریم را تمام. شروع نرمه نفسیم برادرو. یه حرکت میکنیم بنویسیم رقم ها را میگیریم. خوشمن باشه بنویسه نه. Nasıl pupku? Nasıl çıkıyor mekan? Yakın. خوشمردم نفسیم شروع نه. Pardon. Alme pardon mekan. شروع نره حرکت Hey kim ki? چی میگه؟ Nasıl pardon. Mara tamam öyle خیلی. شروع نره حرکت چون که رقمو رو بگیریم در بازی اشتراک کنید نرخ رقم 300 روبل پریز بگیریش 1800 روبل خودش من باشه نشه نه من دیگه کارن صاحب پول نمیشم. یه حرکت چه خوشمردم. بچه یک دو سه چهار شش همه نویسه میگیریم کارتر هم میکشیم 5 نفریم. 5 نفریم شروع نرمرم.
خوشمندای حرکت میکنه می نویسیم رقم را میگنیم خوشمندای ترینکای توجیکی مرمه خوشمندا می نویسیم 1 2 3 4 6 هم میگیریم کرتر هم میکشیم شعرهای نرم مرمه 1 2 3 4 6 هم می نویسیم خوشمندا می نویسیم رقم را میگیریم بچه چند یه حرکت چه شعر بچه مرمه خوشمندا 1 2 3 4 6 هم می نویسیم میگیریم کرتر هم میکشیم خوشمند باشین عزیز جوتگی شعر بچه 1 2 3 4 6 خوشمندا مرمه پنج نفریم شعرهای نه 1 2 3 4 6 هم می نویسیم حرکت میکنه شعر بچه ها خوشمندا مرمه شعرهای نه 1 2 3 4 6 هم می نویسیم میفیرن افسر دادگیم مرمه شعرهای نری حرکت چه میکنیم برادرها جون مرمه خوشمندای ترینکای توجیکی یه حرکت چه شعر بچه ها مرمه شعرهای نر حرکت میکنیم برادرها جون
یک ده سه چهار شش هم بنویسین خوشمندو. شهر بچه ها حرکت میکنیم بنویسیم. یک ده سه چهار شش میگیریم کرتر هم میکشیم. شروع نری حرکت چند میکنیم بنویسیم رقم را میگیریم بچه ها چند. خوشمندو بنویسیم برادرها جون. یه حرکت چه شهر بچه ها مرامت. شروع نری حرکت چه میکنیم بنویسیم رقم را میگیریم بچه ها چند. کرتر هم میکشیم. خوشمندو بنویسیم شروع نه. بازی سخت شد برادر و مرزمند. شروع نه خوشمندو تنکه توجه بنویسیم. یه حرکت چه میکنیم بنویسیم رقم را میگیریم شهر بچه ها. شروع نه 5 نفره حرکت میکنیم بنویسیم خوشمندو. یه حرکت چه میکنیم بنویسیم رقم را میگیریم. خوشمندو ترینکای توجیکی مرامت.
یک دو سه چهار شش هم می نویسیم خوشمندو. پنج نفر همشهره نر. کیا؟ تقول ما شعرهای نر حرکت میکنیم بنویسیم یک دو سه چهار شش هم میگیریم خوشمندو مرمه. شعرهای نر بنویسیم پنج نفر برادرها یک دو سه چهار شش خلیه. یک دو سه چهار شش هم بنویسیم. خوشمندان بنویسیم شعرهای نر. مرحمت برادران جان حرکت میکنیم پنج نفریم رقم را میگیریم. یک دو سه چهار شش خلیه. مرحمت خوشمندان. خوشمندان مرحمت شعرهای نر. یه حرکت میکنیم رقم را میگیریم. خوشمندان مرحمت. شعرهای نر حرکت میکنیم بنویسیم برادرای من. یه حرکت هم میکنیم بنویسیم رقم را میگیریم کارتا را میکشیم.
خوشمندای حرکت شعرهای نرم نوشته برادرها جون مرمت 5 نفره. خوشمندا مرمت یه حرکت چه شعرهای نرم مرمت شعرهای نرم حرکت میکنه منسیم خوشمندا خوشمندا ترینکت که مرمت شعرهای نرم حرکت میکنه منسیم برادرها جون مرمت یه حرکت چه
خوشمندو می نویسیم برادران جون، رقم رو میگیریم کارتر هم میکشیم. شروع نری حرکچه. خوشمندو ترینکت توش که می نویسیم برادران. 300 روبل نرخی رقم پریز 1800 روبلی. شنوی نری حرکچه میکنه می نویسیم رقم رو میگیریم. خوشمندو می نویسیم شروع نر. شروع نری حرکچه بکنه می نویسیم رقم رو میگیریم. 4 نفریم 5 نفر شدیم. شروع نر حرکت میکنیم 1 2 3 4 6 خلیه. مرحمت خوشمندو. شروع نر حرکت میکنیم می نویسیم برادرای من. شروع نر مرحمت. گونه سکه خلیگان شمانده. شروع نر حرکت میکنیم می نویسیم خوشمندو مرحمت. رقم 1 2 3 4 6 هم می نویسیم میگیریم کارتر هم میکشیم.
هم مثل که خلیگان از او رحمت کردم. شعرهای نرم بنویسه. دانشمندا بنویسیم رقم رو میگیریم در بوز اشتراک که نرخ رقم 300 روبل پریز بگیرش 1800 روبل و نگاه کردن سالی پول نمیشه شیر نپو در حرکتش در بوز اشتراک و پریز بگی برا شیرو نره حرکت بکن رقم رو میگیریم برادر رو و نگاه کردن سالی پریز نمیشه زنده باش بابا عبا که شما شیری نه برادر رو مینویسه خوشمانده باشن نویسه رقم های خیلی بیشتر رقم میگیریم نرخ رقم 300 روبل پریز بگیرش 1800 خوشمند باشه نویس شیر نه نه حرکت میکنیم شیروی نه بنگو کاران سالی نمیشه کیه؟ السلام علیکم ایوان نره شما دیا که ابوبکرم 1 2 3 4 6 هم بنویسه. تلفن شما دم نه بفی شعرهای نرم بنویسه برادر جون 5 نفر خوشمندا یه حرکت 1 2 3 4 6 هم بنویسه خوشمندا مرمه 6 نفره حرکت میکنیم برادر جون مرمه خوشمندای ترنکت جکی یه حرکت چه شیر بچه ها سلام علیکم که بلیت 85,000 بروش میکنم حالا که بازی بنتلی هم نمیدونم بوگات شما دسته بلیت سر دوران نکنه شهرهای نر 1 2 3 4 6 هم نویسه میگیریم کرترم بکشیم خوش من باش نویس شهر نر حرکت
شعرهای نر عرکم میکنیم برادران. شروع ناری حرکت میکنیم رقم رو بگیری وانگو کردن بران سوی پول ناموشه یا حرکت که در بازی اشتراک بگیر شبگی برام نرخ رقم 300 رو بود پریز بگیریش 1800 بود خوش من باشی نبشه نه خوش مانده باشم بینیسیم شروع نه نمیستیم شعرهای نری حرکت میکنیم بنویسیم برادر ولی یکی آدم میشه برادر دیگر رقم نمیدونیم. ولی سری وقت یا حرکت که رقم کلی را بگی برام براتان حرکت میکنیم بنویسیم براتانو 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. شعرهای نر مرمن ترکه باید nasıl جیبوری یه حرکت شعرهای نر خوشمندم بنویسیم شعرهای نر مرمن یه حرکت شعرهای نر بنویسیم
شما رکه کبرا دو چو رکه کبرا چرا اینا رقم 136 رقم 3 جون رقم 16 چرا اینا رقم 16 هم بنویسیم بعد 5 هفتم پس کنم نشتر باشه 1 5 6 7 چرا اینا مرمه ها چرا اینا رو بنویسیم 1 5 6 7 خوشبند و مرمه چرا اینا رو بنویسیم 1 5 6 7 مرمه 300 روبل نرخ یا رقم پریز 1800 روبل سه اومد که سر شد های بگو برم اگه برم واتساپ در اگام چی بنویس که مقصد بدامون که همین واتساپ خطاکی خیلی مقصد روزی میره دیگه اکجان فریاد کردن نمیشه واتساپ تنها میدونه برای من اما یا 300 دیگه یا 300 دیگه 600 اکه کبرم میگه پارت ازبخ 900 بکنم نه ازبستم باید حال بخ 900 که نولش که که سه جون که دیگه که کبرا نول کن ها که کبرا چک در تینکوف بیار شیروی نر 1 5 6 7 هم بنویسیم 5 نفریم شیروی نر 1 5 6 7 برادرها جون حرکت میکنه یه حرکت چه شیروی نر 1 5 6 7 هم بگی نویسیم میگیریم کرتر هم میکشیم خوش مردم برام 5 نفریم شیروی نر یه حرکت چه هم میکنیم بنویسیم رقم رو هم بگیریم کرتر هم میکشیم شیروی نر حرکت میکنیم برادرها جون
یک پنج شش هفت شروع نرمه رمان. شروع نر یک پنج شش هفت. 7 نفرم یک پنج شش هم بنویسیم. یک پنج شش هفت هم. خوشمندم برام. یک پنج شش هفت خاله. شوي كمي صار شو صار الكابلي ای نه میزنی که دیگه منو دوست دارم تو رو بیش کانال دیگه زدی. شروع نر یک پنج شش هفت هم بنویسیم. سپاسا. آخه دو چورک اکابر رقم سه کسی یا 6 نفر. سپاسا. پس برادران 10 نفریم یک پنج شش هفت هم بنویسیم. خوشمندم مرامد یک پنج شش هفت خوشمند باشی مرامد کشیر نر رقم را گیرست که بازی را سر کنیم. شروع نر مرامد یک پنج شش هفت خوشمند و 10 نفریم. شروع نر مرامد خوشمندای ترینکای تاجیکی 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. یک پنج شش هفت خوله. شروع نر یک پنج شش هفت. یا رکچه شروع نر یک پنج شش هفت هم میگیریم کلتر هم میکشیم. شروع نر یا رکچه برادران جون یا رکچه میکنیم بنویسیم رقم را میگیریم. 4 رقم دیگه یک پنج شش هفت هم حرکتش میکنیم. شروع نر رقم را میگیریم کلتر هم میکشیم. نوش نوش شروع نر یا حرکتش میکنیم یک پنج شش هفت خوشمندم مرامد. شروع نر بنویسیم. شروع نر یک پنج شش هفت خوشمند باشی مرامد.
6 نفرم 1 5 6 7 خوله خوشمندم منویسه شروع نه یا حرکت چشه بچه ها یا 1 5 6 7 هم بنویسه خوشمنده ترینکای تاجیکی یا حرکت چه برادر جان مرام شروع نری حرکت چه میکنه خوشمنده یا حرکت یا دستگیری 1 5 6 7 4 رقم که دیگه مونده شروع نه حرکت میکنه میگیریم که ترم میکشیم 6 نفریم 6 نفر تماشا کنه ایستادیم برادر جون 5 6 7 1 5 6 7 میگیریم که ترم میکشیم خواهش من باشید دست روشین در کامنتر نویس جو تبریک شه بچه شروع نری حرکت چه میکنیم بنویسیم 1 5 6 7 یه حرکت چه خوشمنده ترینکای تاجیکی شروع نر بنویسیم 1 5 6 7 شروع نر بنویسیم برادر جون یه حرکت چه میکنیم بنویسیم رقم را میگیریم شیر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبل 4 رقم خونده بنویسیم رقم را میگیریم 1 5 6 7 بنویسیم شروع نه
شعرهای نرم نویسیم یک 5 6 هفته میگیرین کارتر هم میکشیم. یک 5 6 7. اوکی کارتم که ساعت پایتون قرض میشم. نه نمیشم. اوکی دوست مراد یک 5 6 هفته مینویسین شعرهای نه حرکت میکنه مینویسین رقم رو میگیریم. شعرهای نر 5 نفریم یک 5 6 هفته مینویسین. خوشمند و مرمت. شعرهای نر یک 5 6 7 مرمت. شعرهای نر یک 5 6 7 مینویسین. خوشمند و مرمت. یه حرکت چه شعر بچه ها مینویسین خوشمند و ترینکت و جیکی. شعرهای نر یک 5 6 7 مینویسین. یاده خیزو خیزو راست خیزو بسواتو. شعرهای نر حرکت میکنیم برادرها جان. شعر یک سفر علی شمس
یا رقم یک اخته که سفر علی شمسلوی چک تا پرد رقم 5 6 7 می نفسیم 5 6 7 خوشمندو رقم نت سفرالی سیصد رو بود انو مسیجون انو مسیجون 300 رو بود تارتفت میگه این زمین دست شد نه اومدگه که سفر علی پلو نامدگه چک در واتساپ داروی که اگه سفر علی چک در واتساپ داروی که شعرهای نرمه نایسه 5 6 7 نه اومده مقصد که سفر علی جون پول مقصد چک تا پرتو چک تا در واتساپ پرتو اومدگی باشه که چک تولی باشه میبینیم مدال چی شعرهای در 5 6 7 می نویسیم سلام علیکم و علیکم سلام اکه نوروز چون براکی نه اومدن اکه نوروز و علیکم سلام علیکم خوش اومده اکه رقمی 1 5 6 7 خوشمنده خیلی برای جون میشه شکر الحمدلله گشتم اکه سفرالی هم پاس پس چند پول شده 300 روبلی رفته اسم که اکه نوروز 300 روبل نرخ کرده پریز 1800 اکه نوروز راستی اکه سفر علی راستی گپ تا نفهم خواهش من باشی مرمد 1 5 6 7 نمره کرده اکه نوروز بلای سر طبیعه چیزی کبتا که گو بالا تنگو که چیزی کبتا که وایس بر واتساپ ذکری پیت کرده گیم اکه 5 6 7 1 5 6 7 1 5 6 7 شعرهای نرم بنویسه من نگاه کردن نخواهم پر نمیشه 5 نفره نه نفهمیدم اینجا باشی نخواهم بودم اکنه اون چیه دارم دارم اکه مرا پاس کردی کنش نکردم
پول نامدگی هست. چرا نه بنویسه. اگر سفرالی چک تا واتساپ داره که همون چک پول پاکت کردیدو همون واتساپ ما داره که چک شد و بینه واتساپ توری بگیره برام فامیل هم چیش میگیریم کارتا تا پرابلم نیست. یکی من ادرسی دیدم اگه هم یادم اومد اگه نیست پولش. ناموس حساب پاک. Sayın John Bey. Hı? Önümü Sayın John Bey. Sayın John Bey. ما مدرک سفرالی. همه چیزی نماده اگه اکنامه چکن بودم اون اخده بودم باقی یک تا 6 هفته بنویسه چرا نه. Okey ya. Okey. چرا این هر 6 نفریم 5 6 هفته بنویسیم من دایر گیرکه فرو دایر گیرکه آمده که نوروز که نوروز پولو دارم. Okey Faruk ya. Bunu bir ceza yapayım. Ne? Bunun kukaca durumu. Ben tekrar ben demişken ki bu patmış makine bulmaksın. چرا این هر 7 نفر بنویسه خوش مردم برم 6 ماه که نوروز بودم. چرا این رقم 50 و چه قبول اکن که نوروز چکت قبول چرا این هر بنویسه رقم 50 که فرق پول پارتا رقم 50 بنویسه. چرا این رقم 50
وای کردم اکر فرق چک دار اکر نوروز باش کشتگی اکر نوروز من گفته سم 600 اومدگی ای اکر 5 هفته چرای نام بنویسیم ترتر هم بکشیم آقای دو پول اومدگی ها کیا؟ نوروزا؟ اکای نوروز چک اومدگی اکا اکای فیل دقیقه چک اومدگی میگه اکای نوروز اکای نوروز اکم چشم موندگی مد کو اکم شش اخته اکای نوروز آره فقط نوروزی آخه جان آنجا میگیم پول اومدگی اکر بنای سکی نخه یا بردی چکر دیدگی اون چکر میگی نخه مقصد آفاق. اینکه پولی پیش کرده او خطی سرخه که مبرای کن یا نیسن کنم پنجا که فروخ ها بخش آمدی شیرین ها اقام هفته گرفتم باردارو چکر همه پرتویم کرتر همه کشیم فروخ چند بود؟ 5 5 نه که جای توزه شده نویسی پره میگه چی؟ اکم بین هاف شیرین نار چکر همه پرتویم میریم کرتر همه کشیم چکر همه شما داره اکم بین چی؟ از اون بیسته همه راست شده اما را شیرین نار چکر شما داره میریم کرتر همه کشیم بریم کرتر همه بریم شیرین نار میکشیم اکه کبرا دو 4 نالی اکه سید جان 3 نالی اکه فاقی اکه 5 نال اکه نوروز رقم 6 300 اکه مومی رقم 7 900 داره کلام مزن آقا شیرماش میریم ای رقم یک تا میزنه از او رشد او شوا رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 ورا برش برا 6 7 خوشمندی ورا باشم ورا شرنا 6 7 ورا جیلانی ورا که برادران 100 روبلی
آدم جیلانی رقمی وارد رو آدنه نمیسته شروع من پاسکم پرسان جایی باید پاسکه گیفتن نخواد جایی باید چه شفت رقمی شروع نه خوشمن هسته وارنه سدیده رقم 1 2 3 4 5 ده خوشمن باشم مرمه یا حرکت چه میکنه می نویسیم وارنه گرم میکنه نه باشم خیلی میکشم یا ایسا هم نویسیم کسی خدمت کنه واره خوشمن هسته شیر بچه ها نباشم میکشم دردش میرم واره نیست شروع نه دردش میکشم میزنم میدم رقم 6 آشت شوا 6 که رقم 7 3 دم 6 باشه خیلی معبول دارم 22 7 ها؟ معبول نیست معروضه با فکر من شروع نرمه نفسه نقم را میگیریم خوشمن دو بسیار برو کی؟ معبول هم. پاسور که پفتور می نفسه شروع نرمه رمه پفتور رقم و بینجا چند در رقمش؟ اکای موبیل هم. 7 رقم 7 حکم و بینجا من زدمی اکای شما زده اکای نوروز رقم 1 2 3 4 5 6 می نفسه 1 2 3 4 5 6 کنال دل پاسور پفتور اکای نوروز شروع نرمه رمه نه برا جان فالتر ده پس کار سر شد گپش نسه جان مطلب ده نه پول تمام پردم 1 2 3 4 5 6 اینو سر کرده تا همیشه برادرها ما رقم خالیه بگی او چلسی اکن خوش آمدن خوش آمدن سلام علیکم و علیکم سلام سلام علیکم اکم خوش آمده اکای ما 7 نفریم 1 2 3 4 5 6 هم می نویسیم 1 2 3 اکای ما نرسه 1 2 3 رقم 4 5 6 ها 4 5 6 هم می نویسیم برادرها 7 نفریم 4 5 6 خوله یه حرکت چشه روی نه 4 5 6 هم میگیریم کرتر هم میکشیم چرا نه 4 5 6 مرمه یه حرکت میکنیم پروسا بازی را زدشکه نمیکنه شروع نه نهصد پرتاف
چلسی مبین $100 ها؟ مبین آه 1200 پرتفتم شهرهای نه 4 5 6 هم بنویسیم 4 5 6 شهرهای نرم آمد کلازاردو در خونه سگ آوردیم بازار برای گرفتیم چلسی ها؟ چلسی ها. کما سان بودیم ولی دیدیم کلازاردو شهرهای نر 5 6 7 4 5 6 هم بنویسیم 7 نفر شهرهای نر پاتون سگاشون یه ساده ها فضا در خونه چه بگیریم پاتا داوتشون نمیکنن در سگاشون میکنن شهرهای نر 4 5 6 هم بنویسیم خوشمندو 7 نفریم شهرهای نر خب نمیکنه بنویسیم رقم را میگیریم شهرهای نر 4 5 6 هم بنویسیم خوشمندو سرازو خداگیری کارتالا بکن واسه با اون صورت چند هم نیست یکم روزا میره نشان داده یکم ویدیو شروع کرده گفته که حالی کار داریم 4 5 6 هم بنویسین شعرهای نرم رمه ترانگم وای تو برای من شعرهای نر 7 نفر 4 5 6 6 میگه 6 بگی شد اکه مبین جانده اکه هم 4 و 5 شعرهای نر شعرهای نر 4 و 5 هم بنویسین اکه هم 4 و 5 شعرهای نر بنویسین برادرها جون شعرهای نر 4 و 5 هم بنویسین برادرها جون مرمه 5 بگه که فرق دارم رقم 4 میمونم رقم اعلام کن اکه فرق 4 هم بگه میگم
اکه فرق پول پاتو نانش گرفتم اما 4 و 5 گرفت ارکای موبیل رقم 67 خط 300 داره، ارکای چلسی رقم 23 خط 0، ارکای فاروق رقم 45 خط 0. برادرم میشه کده بزنم او شو از اورش. رقم 1 10 2 21 3 21 4 10 5 10 6 12 7 11 رقمی 221 دوزه 23 واره خوشمانده واره باشم نسا روبلی میپاتیم. خوشمانده واره باشم می نیستن شراینا نسا روبل واره دوزه با خورجی دو تری رقمی 1 4 5 6 7 وله من نرسیم چرا نه خوشمند واره باشم می نیستن برادرو خواب نمیکنیم نسا روبلی واره. خوشمن نباشه لکه چلسی میتیم هر رقم ها یکه چلسی خودشه خوشمند نیست میتیم کریزه. سخان که پچکش هم میدونم خوشمن نباشه لکه چلسی میتیم رقم های هر رقم های خودشه من هستم از بازی 3 سال بازی 3 سال مرمت هفته را که مبین جان چنده شاشم 5 بگه که فرق 6 فرقه مبین جان 300 دیگر که مبین پرتو رقم 1 2 3 4 پنج فاروق 300 پرتو فقط نولش کن فاروق رقم 1 2 3 4 که چلسی پفتوری
بگیریش خود دادو مکه چلسی رقمی 1 2 3 پفتار 1 2 3 4 موندگی مقصد چی دار؟ وارا راکد اکای چلسی داخل داده میشه کند رو ما رقمی 1 2 3 پفتار اکا پفتار 1 2 3 رقم 4 همه نفسه مکه مبین پول پارتو نه کده بازی 300 ادام گفته سه چرا نه رقم 4 همه نفسه 1200 پارتو نه صدش رقم 4 خلیه شروع نه یا رقم 4 چرا نه یا رقم 4 همه نفسه یا رقم 4 شروع نه رقم 4 5 نفر نمیشه روی نه یا رقم 4 برادرای جون مرمه شروع نه رقم 4 همه نیستن خوشمندو 6 نفر برادرای جون مرمه شرینه رقم ارزون کردیم که چلسی مودا بودی نریده که 4 که چلسی دا بودی 1 2 3 4 میشه که چلسی خود نریده باور کن بازی را گرم کنیم در حیال دادمی استندم در حیال دادمی قرآن سرش کن گپش نسته تقام ای بچه هم خوشش چه وقتی مبینجا و رقم 6 900 رقم طرف رقم 5 نوله اکای چلسی رقم 1 2 3 4 خط 600 روبل دادیم رقم 1 20 2
22 3 22 4 21 5 20 6 20 7 21 رقم 2 وره 900 خوشمنسته بو ورازان بیا کن شری نره حرکت که وره بده 900 وره رقم 2 وره کرد اگه 1 4 5 6 7 خوله نویس رقم چنده که مبین جان رقمی 6 7 کدامش هم ادروره اکای مبین جان است رقمی 6 7 کدامش هم ادروره رقم 6 ادروره که مبین جان رقم 6 اکای مبین جان 1 4 5 7 نیست 1 4 5 7 نبوده دو سه شش دمیرم اکم و بینجان دو شش گیر هفت وره که چلسی دگی چلسی ها 300 متر اوکی گاب نیست که چلسی 2 3 6 5 وره که سه جون دگی رقم 1 4 برای بیامی وره یا بور پرکنه رقم 1 4 برادر 7 نفره اکای سعی جون 900 پرتو رقم 1 4 آنه بگی دیگه نه بگی کس رو لکتیسکا براد کرد 1 4 برادر وره گاب نیست که چلسی قبله چرا نه رقم 1 4 وره بگی جوی برموش خوشمنسته خیلی 1 4 همه پشانه چند سنوی بازی اکه از 300 روبل نرخ کرده پریز 1800 حوزی وره رفته سه رقم 1 4 خوله 900 روبلی وره اگر همین ده رقم دیگه پر شوه 5400 بگیریش میشه نره رقم 1 4 اکه سجان پول پرتو رقم 1 4 خوشمن باشه مرمه پرتو اکم 1 4 شهرهای نر خوشمنسته تو پولی اکه سجان اومدنه شهرهای نر خوشمندان بنویسیم
کسی جان پارتا بریم بکشمش و خب بازی زدش کن نشو. شعرهای ناری یک چار خوش من از یه مینوتی دیگه کسی جان جدت میکنم کشم بدم. سعید نصر پارتا یک چهار دانه بود خوشمن ها؟ بعدی برام پارتا خوش اکای مبینجون رقم 6 خط نولی، اکای چلسی رقم 237 خط نولی، اکای سایجون رقم 5 خط نولی. همه نولا کراچی گوارن رقم ده بوده 3 21 بوده 5 21 بوده 6 20 بوده 7 11 بوده رقم 35 وره 10,000 روبلی 10,000 روبلی وره را بزن ورزم 35 بسیار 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 برادر را بزن با دلشی دم بگی شروع نرمه نیستن 10,000 روبلی که چلسی انا وره ترخ اکای موبین جان شما رقم گیره بگیری شما بروی مقصد ازی ما یک جا میدونم چند رقم میدروی اکم اگر پر شوه آبش همش پر شوه هم مینو 4,000 دا باید نستم پیلوس آبش اگر پر شوه 12,000 چندی ور اکای احیا 10,000 روبلی پر شوه 12,000 ویگریش میشه آبش پر شوه اکای احیا 10,000 روبلی ور خواهش من باشی مرمه اگر اولی پر شوه ای پر شوه دوره اگر نشوه بود الچه حساب صد میره یک ده 4 6 هفته می نیسیم خوش من است که یحیا میدروی وره برادران نویسه وره 10,000 روبلی بیا بچه حرکت که 12,000 سر کتف که بره شعرهای نرمه نیسه 10,000 روبلی وره خوش من است 7 نفریم 10,000 روبلی وره سلام و علیکم سلام اکه و دل خوش آمدی رقم 5 کیه؟ رقم 5 که بود؟ کش همش دسته را اونو یادم میزنه میجا
نه 26 آخه میدونم یا اودال میزنه که ترینکه ده 6 اودال نمیزنه که یا اودال میزنه تموم 6 واره اکی مبین جان اکی اودی رقم 1 2 4 7 1 2 4 7 اپن جون شاش اکی اودیل جان 1 2 4 7 ده اکی اودیل رقم 1 4 7 1 4 7 1 4 7 هم بنویسه شروع نه 2000 اکی اودیل پارتو ده 4 واره گیره 4 واره اکی ارگنتینا رقم 1 7 آرژانتین اکی چلسی 4 گرفته 1 7 اکی چلسی اسپت که 7 اکی چلسی چلسی یا رقم 1 آف چلسی آرژانتین چند 4 پول می‌خواد. رقم 1 اکی اسکر جان برادرها پول پرتوی شروع پولا را می پرتوی 2300 اکی چلسی اومد 1300 2000 اکی مبین جان اومد آمد اگه اکی چلسی بو کی مدای دخمه اکی ارگنتینا گذاشت حال وای اکی راه دای داخل مو سه نفر بیا اودیل آرژانتین اسکارجون اکی اسکر جان پول پرتو آمد اکی 5700 اکی اودی پرتو جا هست برادر نه اکیشون جان لیسته مودا باید کسی گه پول پرتاف 5700 دسته اومد اکی ارگنتینا من میرم چی میشه بچه اکی ارگنتینا اومد 2000 700 نمونه ها آرژانتین چند نمونه اه؟ پارتو آرژانتین قطعی اسکارجون ارگنتینا پرتاف اکی اسکر جان در کدسی رقم یکت پس میشه رقم یکت پس میشه رقمی اکی سو خودت نیستی اکا رقم 1 رقم 1 خوشمن است 2204 میرم رقم 1 شروع نر 1 پسته گرینی در کردی رقم 1 هم نویسین شروع نر چند هزار 10000 وره 12000 میشه رقم 1 اگر پر شوه نشوه هیچی
اکای کروش رقم یک در چه خیلی ورده از اوریده یکی پاپ میره شرون رقم یک رقم یک شرونر یا رقم یک نباشه میکشه پس کنگی پولش نامه داره و رقم یک خلیه اگر خوش من کلام جیلانی داشته باشه من میرم پاپ یک اکا یحیی پاپ میره اکا یحیی پاپ برای اکا نویس اکا یحیی اکا چلس مقصد اکا زنده میگه که من کچ پاپ میرم و بس کنه سکی برادرها جو میکشمش رقم یک دانه است یک دانه است یک پسته خلیه 2 3 4 5 6 7 میرم اکا یحیی جان قریب نیم ساعت گفتم اکا جان من گفتی وقتی کارتر ماندم یک گفتی اکای موبینجا رقم 6 خط نولی اکای چلسی رقم 3 و 7 خط 300 داری اکای سیجون رقم 5 خط نولی اکای اودی رقم 2 خط 3 و 700 داری اکای ارجنتینا رقم 4 خط نولی رقم 2 5 10 رقم 3 21 رقم 4 21 5 10 6 20 7 12 5 هزاری بله 5 هزاری رقم چند 3 و 4 5 هزاری بله 5000 باره شیرین ها خوش ماموشان نویس رقم 3 و 4 باره 3 و 4 5 هزاری بله خوش مانده باره باشم می نویسیم 5000 شیرین ها رقم ها مطلوشه ویگریش کامون می شود مردمه بله 6 بله ششکی اکا او دیر میگم خود بکنم اکا او دیر 6 بله حضور 300 بکنم نه روزه اوزه در اومد بله اکا رقم 6 اکا او دیر چند؟ حضور 300 1300 پاتو اکا او دیر
رقم 1257 1257 Ki. اکای açtım pırsım. Gab neyse akay sefer. Dımını ucudad mekinim akay o dil pul parto. Konuşmanda var, bu şaman neyse paylaştığı var şerine. Rakamı koşarak bir giriş kanun mesela şerine ya kaçan ki ne risk var mümkün mebni prizer ki nasıl bir kıtay mı gideyim mi? اکای مو بینجا مدروی رقم 62 مدروی 5000. نه اکای مو بینجا رقم 5000 مدروی ها بگو از من یکم رقم دیگه اکای او دل دام میتونم ها بگو من یکم رقم دیگه میتونم 5000 مدروی مرا خوش من هستن اکای او دل جون Pardon. پارت فتن دک جون اومد اگر Pardon. نه سنش چندش Güzel gözüküyor. 5700 Gözüküyor. Sen 6600 şaşazor çaysa pardon. Zor sesler çekiyor. Ben sesler yok. چی بگم اکای سفاری نگفته سر کو اکای چلسی گفت کو Zor sesler çekiyor. سن براش Ben sesler yok. آه Şaşazor. Nesine çıkar? شکمه می نویسم کنش نمیدرم به اکای اودیل اکای 5 واره اکای تجکه دمگی TCP. اکای اودیل اکای مبینجان میگم من شش خدم کتی بازی میکنم میگم من واره درآمدم با دامی واره میگیرم شم میگم یکم رقم دیگه در 4127 مثلا میگم من 6 خدمت میگیریم پول میپرتم موزی 6 من میگم من درش کنم میتونم بازی میکنم 5000 10000 برای بازی میکنم با 6 7 گرکه و دیگه رقم 1 ده Sevcan soru. Buna tabii. 1 ده 5000 بیا بچه رقم 1 ده Lanet üzere. Sunka kalktı abandı. Sunka kalktı. اکای
اکای تجکه پول پارتو اکای مبینجان 5000 پارتو برادران بیا بازی را کشه نکنیم پولا را پارتوین کارتا را کشیم Odil çan gidip. هم؟ Odil. Hı? Odil akan çan da var. ها Ha? 5000 تجکه پارتو Akan çan da. رقم کی؟ Teşekkür. تجکه 5 آره Teşekkür. Yoldan götürdüm ama. یا نیست اکای سفر مالادیس اسد که اکای کی چنده؟ او دیل Hı? اسد که اکای او دیل İstesen. 5 300 Teşekkür ama da akan götürdüm ama. رقم 6 اکای مبین Dur parto. اکای مبین جان دم جای رفت اومد ها؟ نه اولی Şeroy nerede? Ya arka çaygan ki 4 rakamı diye. نه نه باز به اگر نداره رقم 6 پاس میکنم میزنم میرم Rus bir kanka. Ay bu sayfa yüz kafaya çizdi. Gazı verdi. Patladı. Ama WhatsApp şu datı boşuna alışacağım. نشته خوی رقم 6 پاس کن Sesime girem. شش پاس کنم مداگی 6 ما پاس کردم شم رقم 6 ما پاس کردم اکای مبین جان گرینی بازی را زدش که باد کردی اکای یک ده اکای اندره داگی Yakında kandırı. یا با فکرم دالشی باز بکی یک از پول پارتو 6 مبین داگی رفته 6 مده اکای چلسی اکای مبین جان خودش 5000 پارتو Yakacağım. یک ده Akan elin olan. نورش کن Kandırı için. یاد نیست که اندره جان گرفتگی مد یک درا که مقصد گرفتگی مد مقصد نتونیم دنیم جد میگم که برادرها یک ده که امجه نویستن نتونسته سی از سستی بده مقصد یک درا گرفتگی نه واتساپ در نویستگی باور نکنیم با نشان تو میتم اکه اندره جان گرفتگی مد که جان پروش نککم یک ده اخته karta da peş kamera bu şu. Nişan bute. Ina. اینی می اکه اندره هماد میشناسه با فکرم اینی می اکه اندره هماد میشناسه مقصد اینی جا نویستگیمش گفت یک درا بگی توبره برا و اکه اندره را پول اینی می ترینکا میشناسه چند کارت او خولی یک ده اکه اندره اخته یک ده اخته اکه اندره
اکا اندره یک درخته. ویگلیش چنده؟ حال ویگلیش همه برارم. آه. 12 اکا یک درکه من رهدم میفهمه اکا آسیبی از نیست. گاب نیست اکا میفهمم. چی با نفهمیم اکا؟ خوب شد. خوب شد. اکا چلسی رقم 3 خطی 300 روبل داره. اکا ارجنتینا رقم 4 خطی نولی. اکا اودیل رقم 7 خطی 5300 داره. اکا تجیکی رقم 5 خطی نولی. اکا مبین رقم 6 خطی نولی. اکا اندره رقم 1 خطی نولی. اکا شوین مرا گوش کن. ما امی چی پوله میشم ما جواب میگم به پول. تو ویگلیش میکنی نمیکنی تو پول تایما طلب میکنی ایما پول میگیری. من سری وقت پولیتر لوبوی خیام باشم میپرتم. بازی نداری اکا من پولا خودم جواب میگم. من چکی او را نشون بتم. تا اکا خود بازی نداری چه با من چکی وای نشون بتم. یک گپای گفته سکی اکا با پول من جواب میگم. چانس میشم ما میپرتم. رقم 1 10 2 usta şaka yapma. 11 3 10 4 20 چی گپی وزبینه 5 20 6 20 7 oši جانو چوا 7 بیشتده oši جانو چوا که عادل جان ošaki جانو چوا که 30,000 Ben ne şoga? سعی جان سه آش شود این از ما اکه عادل ده ما جواب میگم 30,000 شم ما جواب میگم اکه شوین برای که ما در پول پرداخت اگر پول قبول میکنه تا اکه یانم دو گاو زده سی خود بازی نداره گپ چپت Abi bugün ne olursa. Haftanın پفتار اکه چلسی چلسی چند بود؟ Chelsea de var ya da bugün. Var da şey. Ödül baksan daha iyi. Hı. Son Galatasaray اکه یک دسته اکه چلسی رقمی دسته؟ شش هفت ای رقم شش اکه مبین رقمی هفت اکه عادل Hatta Chelsea rakam çaldı. چلسی یک دسته Chelsea. 4 5 اکه یحیی Ya çok iyi oluyor.
برادرها دیگه مقصد ورده کو خیلی پارت افتم کوز میبینم اکی کی این 2000 ساعت پارت افتاد اکی کی میگم خیلی نامش چی من چلسی ها اکی اکی چلسی پارتو اکا اکی چلسی پارتو چلسی گفته سب اکی یحیی اکی مبین ورا بود گرفتن رفتن سیازو вара рапарт ака вара рапарто ватсап данайс номрои картата парто мепартом пули кира не ҳозир мақсад ҳоз мега парто ака яҳё пул парто мепартом ҳозир каштам миги акаи ки мубинҷон ака хитам пул партом ба ка яҳё ака дилҳаф акаи ки номишча акай мубин ҳафт акай мубин шаш акай мубин акай яҳё نمیگه چک هم بره مدن نشان بکنه این گلاساوی میتونم گلاساوی شما کنید خوب برای اون موقع میکنم 1800 اکه کی پارتو یا پولی باید نشان من گفتم من برای پول من خودم جواب میگم تو بزن اکه اندره میگه اول زنه من 2 برابر شا بوم پارتوم شا میگم پناهگان در بارا نیستن که مبین جا چک پارتا کن akay çelisi ozi yapmaz oldu akay yayo adı dışarıda akay adı süpan yazar. نه نشانم اتم اگه چک نشانم دارم تازه نشانم اتم درچه هزار نه اون چگی خرایکی یک از مقصد میخواهد مثلا نمیخواهد که مثلا دیگه خونه یا شما مینو چی خدا اون کس به اخ نسای که چون کدام میزد پلا بای میگیره چون پولی که دویگیرش هسته اون پول پافتگی هسته نسته میگیره آیا میگیره پلی با جواب پلان ما میگیم اکه همو بین پول پارتو Kalan akılcan partıyı gavzak değil Cemil Usta'dan gidiyor. Çança mı partisi? بسیار یا 800 آمده Kalan şey. Şöyle partıyı. کی رفتم آمدگه اکه کی اکه مبین جان خودت مانده کم İşine yapar partisi. Oluyor. نه خیلی گپ چپ نیست اکه مبین جان چه رقم دارم یا رقم دارم Şaş. o dil چه رقم دارم یا رقم o dili soğuk rav پدر کشکی کشنشون نخونه کش خوشه Akay movie partı. Movie. در حسابش کنم بستم مالش که رفتم خودش Akay çelsi rakam yak dese khati yakni mazur dore akay yahi rakam 4000 desa dore akay odi rakam ya 35 dore akay movie rakam 600 movie partı. رقم یک
22 رقم گیر 10 3 20 4 21 5 10 6 10 7 22 یک 7 وره یکی هفته یک چلسی هفت بود. که اودی رقم یه هفته میوز کرد چی؟ اوکی 35 302 وره 3 که چلسی 4 وره که یحیی چلسی چند؟ چلسی 3 یحیی 4 رقم 2 5 6 5 6 وره که تجکی رقم 2 5 6 رقم 2 اکا واتساپ همین سبیر کنی همین 2 وره که یحیی اکا یحیی خودت مادر 600 دیگه همه پارتای با فکرم چورده یا شدم هم؟ چورده یا ها افت جکی 5 چند 5 6 دسه؟ نه دسه پیرود که دسه پیرودش بگیر نه دسته خود کنی اوز پیرود یا که 600 اومد سبیری نوستن بگی پول کی باید پول پارتای؟ اکی تجکی باید پول پارتویا اکی یحیی باید پول پارتویا 1200 کم بکنیم پارتوس اگه 300 چه مینوس کن 1200 پارتویا 90 بخشه حالا 2500 پارتوس اگه که تجکی اکم و بینجان همه را بر وقت بنویسی بگو رقمش همه گیرم ها 1200 پارتویا آه ناز ما 6 کی را تجکی را مجبور نگیریم 700 دیگه شما نه اخی باید 6 ما داخل ما بینجان لاتیم بود نه 6 نویست آخی سون پارت افتاد اکی تجکی رقم 6 اکی مبینجان میگم من خودم میگیرم بازو میکنم اکی مبینجان در بگیرم اکی 6 تا 5 گیرم در 6 در مبینجان تا 5 اکی که در گیرم یا 600 برادرو بعدی برای خیلی تفسیر گنه برادرو مقصد کدام پیش نویس در وی رقم میگیرم کدام پیش نویس در مو رقم میگیرم چنده می نویسه کدام رقم پیش نویس میبینم اوی رقم نویس اگه هم رقم 1 3 اکه چلسی پیش های من نویسه اکه چلسی جان مقصد ویگری شب رو وردم با نویسه اکه خوشم اکی چلسی رقم 1600 رو داره اکی یحیی رقم 4 خطی نولی اکی اودی رقم 735 از رو داره اکی بین رقم 6 خطی نولی اکی تجکی رقم 5 خطی از رو 600 داره
یک 10 2 21 3 20 4 22 5 11 6 10 7 22 skora 4 2700 بیا بیا ورا وزبینش دسته بچه ها کم دل هم اول کمیتر نره نیستیسته مرد بینم کم 5 برا 35 گیر برا را این نره پنج گیر. دکر گیتی نره 6 برا 3 برا اکی تجکه 5 اکی مبین جون 6 2700 پارت اکی مبین رقمی 2 پسته رقم یکی به رقم اوکی چلسی. رقم یک 2 میگیری اکی ارگنتینا رقم 3 اکی چلسی در اختر اوکی یکی 35 نوشته یکو 35 گیر 5 اوکی چلسی نیست از 4 هفته برا. اوکی چلسی نیست دوام شده بود. یعنی این اینجا 3 بار چلسی نویسته گل کن 3 دیگه برا. نگو 5 اگه دره یکی 5 تجکه خودش درون با ام. نه از تجکه 5 بار نویسته گل درون هم بینجا شد 3000 پرتو دیگه دیش کن با 4 شده. دوام خوشه. 3 اکی چلسی 3000 اکی تجکه پرتو رقم 1 2 رقم 1 2 شروع نه رقم ارگنتینا 1 2 مدرو دیگه 3000 پاتو. 2700 برادرها 1 2 خلیه گیر 1 2 من هیچی نزند من یه با کالکولاتور ته. آمیرم 1 2 بیا یک دکی. اکی ارگنتینا چرا خمش ارگنتینا 1 2 تمام نزند نوازی نیست پرتو اکی برقصی دوست دشمن 5400 اوکی چلسی پول می پاتو. اکی چلسی پول پرتو اکی موبین جون پول پرتو اوکی می پاتو. کی؟ که موبین پول پرتو اوکی دیگه 3000 پاتو کالکولاتور ته. چند سوم دارم اکی چلسی میگم اوکی چل 600 بود. 600 روبل داری 2700 اکی موبین جون پرتو خوبی؟ بیا تو کالکولاتور. 3000 که دیگه. 3000 نه ولی باید در راه یکم که چلسی ختم پرتو کنم چند می پرتو چلسی؟ چلسی 2100 2100 پرتو 5200 پرتو دارم کی نه که ارگنتین خیلی بیا میریم فایده گفتم 5200 پاتو نالش کرده اومدگه که چلسی
Bak. Arkadaşlar Hemen be. خب اکای چلسی رقم 3 خط نولی اکای یحیی رقم 4 خط نولی اکای اوبدین رقم 7 خط 35,000 داری اکای موبین رقم 6 خط نولی اکای تاجیکی رقم 5 خط 1900 داری اکای ارژنتین رقم 1 خط 200 بودیم رقم 1 21 2 10 3 10 4 22 5 21 6 11 7 21 چارکه اکای یحیی اکا یحیی آشو شوه 16,000 15 آه. هفت اکا و دل Dobra, kanka ne diyorum? Nasıl atıyor? یکشه یکشه که چشه شهر باشه زنی زنده بوده اکسای چلسی چوتالش چشه چرا ایو نبرو رکه یحیو 3000 کرده شهر رو رکه چلسی اکای چلسی که بوشا بشو رقم شش اکه چلکه 6 رقم 2 6 4 و 5 اکه که یک شما اخته نه دادی بینم برای گفت الان که رقم بوشا کنوی کنوی یحیی دا 12 خانه نشه 3 تا اکای چلسی که میپاته بشه 2 چلسی دی چلسی 2 نکنشم هم دو خانه که 4 و 5 اکه یحیو رقم 2 رقم 6 اکه تجکه گیره مخوام دو تا شما کی؟ نه پرتفتم حالا به هم هردو منو بکشن با حضر پارت میشه خوشم اکای اودی رقم 734,700 داری اکای چلسی رقم 1 قطعه 10,100 روبل داری اکای تجیکی رقم 6 قطعه 1,600 روبل داری اکای یحیی رقم 45 قطعه 11,400 داری 1 11 2 21 3 20 4 23 5 10 6 21 7 20 4 گرفت شو یحیی برادر پفتارا هم پفتار باشه میرم هفت پفتار اکه چلسی پفتار اکه دل پفتاره پفتار اکه یحیی هم پاپو
من میدونم اکای چلسی اکای تجکه چند سون داره دوش حساب. تجکه اکای پفتوری پفتور اکای تجکه اما پاتو. زدم شکم اکای اودی رقم هفت خطی 34,400 روبل داره. اکای چلسی رقم یک دسته خطی 1200 روبل داره. اکای تاجیکی رقم 6 خطی 1300 روبل داره. اکای یحیی رقم 45 12600. 1 11 2 20 3 22 4 20 5 22 6 20 7 21 رقم 3 و 5 پایان با پایان بره نه صده 3 و 5 کیا 3 چلسی هم 5 یحیی. 6 برکت تجکه 7 برکت دی رقم 1 2 4 1 برکت چلسی رقم 2 4 2 4 شروع نره اکای یحیی 4 تمید رو یکم یا پس یکم 4 بار اکای یحیی رقم 2 کشته شد نشیدم. رقم 2 وره با اکای یحیی 3 رقم شده تقریبا. ها اکای تجکه 2 بار اکای یحیی نمی سکم اکای عادل جان وره دسته نمیبری اکم مقصد پراویلای همی ترینکت 3 وره نمیبری اکم باید همی ترینکت یکون کفتر 3 نبری با میبرم در یخیلش اکفر نداره 3 میبرم 4 میبرم اگر بگی تو 1 تا 7 میبرم اکم بیا سخن تا گردن شیطان بشکنه بیا رفتم اکه سلطان ده سلطان اکای اودی رقم هفت خطی 33500 داره. اکای چلسی رقم 3 و 1 خطی 300 روبل داره. اکای تاجیکی رقم 6 خطی 400 روبل داره. اکای یحیی رقم 2 4 5 خطی 10800 داره. 1 10 میگه 1 ای 10 11 اوس نمیره 2 11 3 21 4 20 5 10 8 46 31 7 20 اکای تجکه 5400 8 چوان بعدی برا پفتار گب گفتن نیست 6 اکای تجکه 2 4 اکای یحیی 7 اکای عادل 1 تاقه بگی رقم 5 رقم 5 اکای تجکه میگیری مقصد 5 خالی شد اکم رقم 3 اکای عادل گرفت رقم 7 3 اکای تجکه 5 6 5 6 باشه یحیی چند رقم ها؟ یحیی یحیی 2 4 اوکی 3 رقم 1 تمام 5 6 اکای تاجیکی
یعنی دو هفت چور سه اکه اودی رقم یک اکه توقع اکه چلسی هفت سه بودی یا چلسی آه اکای تیجه که رقم 6 5 خط 5200 داری اکای یحیی رقم 2 4 خط 10200 داری اکای اودی رقم 3 و 7 خط 32900 داری اکای چلسی رقم خط نوری یک 11 دو 20 سه 11 4 12 5 11 6 20 7 20 رقمی 2 6 7 برادرها 2 6 7 20 20 یگان 20 دیگه نداره وره 900 900 وره رقم چند 2 6 7 900 وره 2 6 7 وره ده 5 وره که تجه که یک وره که چلسی رقمی 4 رقمی 3 وره میگیری اکه عادل چلسی رقمی 3 تمه دروری چلسی ها آه اکه چلسی 900 میپرده اکه ترکیه 4 اکه یحیی رقمی 3 وره خوشمان است 3 وره که عادل لب گرفته اکه چلسی پول پارتو محسد یک رو بگمده اکای اودی رقمی اکای اودی رقم 6 5 بوزن اکای تجکی رقم 6 5 خطی 4300 داری اکای یحیی رقم 2 4 خطی 9300 داری اکای اودی رقم 3 و 7 خطی 32000 داری اکای چلسی رقم خطی نولی یا رو داری الان رو کدام میزنه اون شجاع میشوه رقم 1 32 2 21 3 21 4 10 5 10 6 22 7 10 رقم یکیه رقم یا بگو چلسی چلسی هاشو چهارتقا سانتی ها؟ بگیر چهار نیم از آن 6 5 اکه تجکه 2 4 اکه یحیی اوکی 3 وفاکه چلسی
اکای چلسی میگم اکای اودیل اکای پیش اخیر یک توقع خواهی با همون رقم برآوردگی یک اودیل اکای تجکی رقم 65 خطی 3700 دوری اکای اودیل رقم خطی 31700 دوری اکای یحیی رقم 24 خطی 8700 دوری اکای چلسی رقم 35 خطی 37 خطی 3900 دوری یک 21 دو 21 سه 20 4 10 5 21 6 31 7 10 رقم ششیه شش اکای تجکی که تجکه اشتون شوم پفتو رو می نویسیم پفتو را که تجکه پفتو را که چلسی پفتو را که یحیی اکه او دیلم خدر نونده اکه او دیل خلاصی گبا مش پفتو خوشه اکای تجکی رقم 65 خطی 4900 دوری اکای اودیل رقم 1 خطی 31400 دوری اکای یحیی رقم 24 خط 8100 دوری اکای چلسی رقم 37 خطی 3300 گب نیست اکه یحیی یک 11 دو 20 سه 11 4 10 5 20 6 21 7 11 و 21 و ششم که رقم چند؟ 6 بود رقم چند؟ اکای تجکی خطا خون میگه که ده دو چورکه یحیی خطا خوند؟ ما؟ کدوم شد؟ اکه اودیله اکای اودیل رقم 1 3300 یک نه سه و هفت اکای اودیل آه یک چلسیه چقدر یک من دوای میتونی من نمیتونم بودیش 3700 اودیل چیل زن است نه اودیل ده نویس اودیل من مینوس طرف هست گفتی او من گفتم سه و هفت یک توق همی چلسی نویسی نه سکن تو تا اودیل ها گفتی بود کشی کتا اون 3700 شمکی نگوشم سه و هفت اکه اودیل اکه چلسی یک دو چور اکه یحیی پنج شش اکه تجکه اکای تجکی گیریتم آه خوشه اگر نه من را بیسون مینوس کردیم ده بازی مینوست کدگه اکم ده بازی مینوست کدگه اکه چلسی چند روز چلسی 3000 بله
نه مقصد اگر 3 و 7 میزد بگیری شده خودت میدودی کار نداره اگر بگی که ای خیلی کنه او خیلی کنه اکه عدیل مقصد 1200 مینوس میکنیم اخته 600 یعنی اکی بوزی را این بازیتونه مقصد این بازیتونه با مینوس میکنیم بالایی که او پلوتون تمام بس کن. توریه توریه میگه اکی تجیکی رقم 65 خط 6100 داری اکی اودی رقم 3 و 7 خط 3800 داری اکی یحیی رقم 2 و 4 خط 7500 داری اکی چلسی رقم 1 خطی 3000 داری 6000 اکه یا کن یا مینوس کن 1500 شما یک 22 2 22 3 21 4 25 11 6 10 7 10 یک دو واره یک دو شیرین واره مرمه نه که 4 واره که یک یا چند باره یک دو سه و هفت متر یک هفت واره سپس هفت واره سپس رقم 3 واره ده خولیه 3 واره که چلسی ده خودش ده بگی 5 6 واره که یا ای که تجکی حالا 5 6 آه 5 6 تجیکی 3 اکی چلسی آه 3 چلسی با که تمام هفت که اونده چه رقم دیگه تمام 4 که یا خودش اکه یا گذشت پلو گذشت گرد نیست سرکم گذشت باشه بهترین پول مرا نپرتفتی از یکه مقصد این تلفن لیمیتش وایشید اگر با در این تلفن باید پیرواد کنم با این تلفن باید در تلفن خودت پیرواد میکنم و یکه او جان پرابلم نیست پول گذرانی یکان بار دیده که مقصد ایمون نگذشتگی باشد مقصد بدیل پر لبوی خیمه گذره پولو بدیل پر لبوی خیمه گذره او خیگریشو کلام میکرد یکه میپرتفته من میرفم پولکتا اکی تجیکی رقم 5 6 خطی 4300 داری اکی اولی رقم 7 خطی 29900 داری اکی یحیی رقم 2 و 4 خط 600 بول داری اکی چلسی رقم 1 خطی 10100 داری گرد نیست بعد همین میپرتم رقم 1 22 آشکی جان 2 23 24 25 10 6 27 10 رقم 1 چلسی 5406 چواکم که چلسی نیست که آدر کرتا تا پارتا ما پارتا سوما ای نه که چلسی چوکه در کنم هفت پاست پول نه که آدر پاست تمام 29900 دلار یک هفت 29900 دور یکم یک هفت اکه چلسی 2 و 4 اکه کی یحیی 5 6 اکه تجکی چلسی چنده چلسی چلسی یک هفت گرفت 3 شپس که رقمی 3 تجیکی چند تجیکی تجکی 5 6 بوکی در رقم یحیی چنده یحیی 2 و 4 رقمی 3 یحیی 2 و 3 2 و 4 چند
900. رفتی؟ رقم 3 شروع نه رقم 3 را می نویسین خوشمندان. یا رقم 3 نه رقم 3 اکی چلسی نویسه گپ شیخ دکم بینجام مثلا چکی؟ اکی چلسی دکی نه اکی سعید بارن سکم پاش بگی خواهی اکی چلسی دسته بگرفته خب اگر چه رقم 136,600 6600 دوری اگر تجیکی رقم 56,700 دوری اگر یایو رقم 24,0 برادرو میرم کشمش کدام بزنم اششان 1 21 2 20 3 30 اشچار 4 20 5 22 6 اشچار 7 10 سلام و علیکم سلام پرنسسا آشو جان چاوا پس اکا یحیی نولا یا پول داره اکا تجفه گرشته سی سخرف سیر علاو زدن اکا شکیره تیگده این نبولو 40 میلیکو 5 6 شکیره تیگده براتیا رقم 2 4 همه نسین یو کافتور هندو کار هم؟ یو پاس کافتور این نره که سر مرم دا اوزاد رقم 2 4 همه نسین شونجا سازی مایا شکیره کنی شکیره بدون شکیره که دوارو من برد چی؟ نفید درم رقم 2 4 همه نسین شروع نه برادرها 2 4 همه نسین خوشمردم هرم 2 4 سعید مادا میگیره این نرد بینم اکای سعید با این من اسمت کابا دامان براجون گل نیست تو بوله رقم 2 4 میگیری اون رقم اکای سعید خیلی بیو اکی او جگه پا گفتی خطا گناهگار کردی بیو اکی 2 4 گیر شد باید گفتم ده خودم چورا شکیره شکیره دیگه ده کنی شکیره نه پرنسس ایفو نه شکیره از درون جنگل مدرون سویز نس میشه یه سلیچوب هفتار کنی و رشا تو خاف گیره گپش نیست اکم اکه سه 600 نه 900 باید پرتوی بگی 600 انده همون رقم چورا بگی شکیره ده
تو اکی سایی چورک علی شکیره اکثر پول پارتو یه سلیچو کرده را بکشیم پس سایی دو بلام تلفن من دام جمعه شکیره نگیست نمشه ای تو مسکره شکیره چو این نارد بینم dengi iskinti kapı batı قبول partaki pula tamam شد şimdi 600 parta ay kullanma sonra atacağım kadın kullan taşında güzel o da gereka pes edoma ha ha şekilde mi olsun ya hı Akay Chelsea rakam yaksi hafta qati 5700 dori akay tejekli rakam 56 qati 4900 dori akay Said rakam 2 qati noli akay Shakira rakam 4 qati noli یک Shakira 20 دو 20 سه 22 این نرد بینم شکیره 21 5 20 6 10 7 11 اگر صف کفرم باید نمیشه Khamsi akay Chelsea اکای کی اکای سعید هفت رکعت تجیکی اکای سعید جان وای صف کف دیگه کار نمیده دایی از 21 2023 شکیره صف کف میکنه پول خودش میسوزه Faktura تجیکی پفتار چلسی پفتار دو چورا می نویسیم Tuhaftan mı? اکای چلسی پفتار یا اکای یا هم دو چورا بیا شکیره دو چورا بگیر Bulundu. دو چورا کم بینجام اکم بینجام پول پرتا کم تا پول پرتفتگی ختمه اصول میرم با اسم میگم Akay Hayajon akay mubin John giriş lagi rakam 2 çora. Ay buzi diga. En uzun dikten anda akay sayı. از روز شکیره شکیره بازی کرد خیز رفت یه جای باشه نباشه اپای شکیره Cinsi sakar söz nişan. Almak. Apay Shakira bale guftan giram. Ja bu şey dastgiri kadan gi. اکم بینجام پرتا پول پرتا
دارو 10 نفر امام لایکو یا شتا خدیزانه این روز استرا داتا سجون اول ببینی که بو بگایو اول بو شاو دا پیشا 600 مبین جان پرداخت. نه یک لایک یک کارتا. نه در کار نیست نمونا پای شکیره تی چو برات ده لایک میزنم که ده کارتون کافی جوش ایسا تو Arkadaş Şakir hala İsmail'i görebiliriz ki hala ulanış o paraysa. Şakir nasıl bir arkadaş sayıcı? Ama dedi ki o kazağı da acıyor çözüldü. نه اکی سایجان این یا روز یانم به آدم یانم به خرسانده میکنه که خرساندیش نمیدونه چی خب نه یا روز ذکر میکنه که میگن سرم داده موزون Arkadaş çevirse rakam yaksa şaşa zor kazanıyor. Arkadaş tecrübe rakam kazanıyor. Çora zor sesler rakam video rakam da uçak katı ne oluyor? کلام میزنم شروع او ششم یک بیستی یک ده و سه سو یک چوانشه 4 11 5 20 6 21 7 22 رقم 3 و 31 آشی جان یک کارت بیار کنم پفتار که تجربه اونم چیزا را گرفتن در کار بدم این کارت ها را که کارت با یک کارت ها برگشت میشه یک کارت ها کنه چی گفته برادران اکه چلسی پفتار پالیبون رقم 2 و 4 خالی های اکه چلسی نباشن پفتار گرفتن گی Beş amuş altı katı seti usulü. کی 2 و 4 اشاره نه شعره نه 2 و 4 همه نویسیم خدا باخنا نه 2 و 4 اکه یحیی داگی اکه یحیی پول پرتا Uçuyor ya. پلاتو کومبو پلاتو کومبو نه است کلکولیتر خود معلوم کنید ابی کن سلام علیکم و علیکم سلام اکه توی آو پیرانی معلومی آمان پلاتو نجام بدم شپاتا دیام 1200 پرتفته 1200 اکه یحیی پرتف رقم 2 و 4 Selam aleyküm arkadaşlar. Bu uçuyor. Hazır Mustafa Tokaya yok. Aleyküm selam arkadaşlar. Özcüm. Şama şehrine at. Balı daro yoldan nafar edin. Yoldan nafar mı layık öyle. Borucan ne kadar şey galamış hava. Aylar tutumla mı giden şehrine at. Çok da bir kaçtı. Ben başka çok yapacağım. Güzel.
Ama zaman akay koyucun ama diyor dedi de ikisi yazı tüm kat olmak ne ças falan. Ama adım ama sol tamam çok da desin kapı. Muhammed Bey sahip var hafta sen ko. Adama az biraz falan. خوشه. Akay Chelsea rakam yak se af katı haftini mazor dori akay teceki rakam 5 kat se azor afsa dori akay yayo rakam dori çok az çaysa dori. من مدخلیم. Çi میگن؟ یا فردا داره رفتم. یک 22 اوپا د 10 3 10 4 21 5 10 برادر 100% میگم تو که Bana ne? 6 22 7 31 میبرویم 7 31 بلا برای اجازه کرد برای اجازه شده که نه برای زور شده بود که برای شکست جاق داده کم پفتارا می نویسن شعر و اینا پفتارا که تجکیم Hafta teceki. چلسی پفتار گی Chelsea. این صدا پوی آقای داده و اسکرم کن Da. چی Kum yani kalın geldi. Şalvar başına. این Sız. قرار دیگه شما Sız dedi. خستم شب Ne dedi? چی با میچسبه؟ اکای ما نچسبیده سر خودت میچسبه اکای توی جون مقصد توزی بوزی رفت یکم کسر مو شکایت نکرده که مقصد اکای میچسبه خیلی یک کارشکه که نچسبه که فرام نشه Hatta çocuğun bakı Yusuf'un ayakta çan kilometre duru akisi yazı ne çasta. هوا گیره؟ Akay Chelsea rakam yak se af kat 8400 dori akay teceki rakam 5 kat 3100 ruble dori akay yayo rakam 2 kat noli. شهرهای نرمه رمه کشیم کدام میزنه آشی جان شما رقم یک میره سر میکنیم برادر جون رقم یک 21 2 10 3 3 4 شکرو 5 10 6 12 7 22 آشو چواسه نرکه یا Akay yani işte da jangal ne ki bu siyasi kapıda ise yani tam şu da bir bağlı. Oğlum jangal da mı savaş var jangal mı bu? پفتار رکه تجکه پفتار رکه زنبیلی چلسی رکه یحیو رکه یحیو پفتاری رکه یحیو Sibu mu da bu? کلام رقم گیره همون کشی نمیشه کرده میشه اکای تجکه مثلا نهاز من چند زد 4 زد ای 5 میرم 4 زد ای 5 میرم O tamam ben istim kapıda değil. همه خیلی که تجکه
اکه کی یا گرفتگی اون پفتون گاب نیست کس خوان کرد چخلی شما دا مخفول کم خالی میکشم خوشم اکه چلسی رقم یک سه هفت خطی هفت نیم هزار دوره اکه تجیکه رقم 5 شش خطی دو نیم هزار دوره اکه یا رقم دو 4200 رقمی 5 31 نره 6 دو 20 5 این کارت را گرفتش خیلی ای 7 22 1 20 2 20 3 10 4 10 رقم 5 با 31 زدگی برادرها 6 میرم رقم 5 بتهل و باید خلمتی راست حق اکه تجکه پفتار اکه چلسی را پفتار گیر چلسی را اکه یحیی پفتاره اکه یحیی رقم 5 اکه تجیکه اکه کوبیو اون دیگه مرا ندیدی کو نو دیش زمان کوبیو و سوا چاوی چطور اون بگوی شریکه اکه چلسی پفتار اکه یحیی خودت بنایست پفتار باشه بکشیمش اکه افیر دیگره نی خفا همون قبل نیست بابای زایندی رقم 8 کوبیو نمیتی بابای کوبیو افیر جنباز کرده واتساپ دانش رقم 8 میگیریم پفتار خوشم اکه چلسی رقم 1 3 7 6600 دوره اکه تجیکه رقم 5 6 3700 دوره اکه یا رقم 2 4 خطی 600 رو داری رقم 6 11 7 32 ابا چه پای 1 22 22 3 3 کارو 4 10 5 10 رقم 3 که بابا چلسی آشی جان چما دو سوال زده سمشره پفتار اکای تجکه پفتارا نویسه التماس برادرها که چلسی پفتار گه اکای کی پفتار همه پفتار چهار پنج شش هفت یک دو سه کدام بزنه آشی جان میشم اکه چلسی رقم 1 3 7 7 نیم هزار دوره اکه تجیکه رقم 5 6 3700 دوره اکه یا رقم 2 4 لی کم اگه فهمیده رقم 4 21 5 11 6 20
7 10 1 22 2 20 3 10 رقم 1 رقم 2 میرم رقم نگیری که خوبی کو پفتورا که تجربه تجربه پاکتر بکنم آیا پاکتر یحیی پول میپرده بخیر که یحیی پفتوری سومه دارم نه نداره که اون چی تمام nasıl ya? رقم 2 و 4 Ucuz رقم 2 حاضره رقم 2 niye kasmet bu? Ey tamamsın şuna. Ya tamam güzel. Akay toyir da gider ha. Aferin seni neyse gelip. Aferin seni geldim çok. رقم 2 برادرها یا رقم 4 خولیا دو چورا کسی میگم. نه یا رقم 4 خولیا درم که گیری. یک از پول پرتفتگه 300 بود میگم می چسبه که در اینجا نویسه که Hayata pa. ها Nagi. پول پرتفتگه نگیرم تو دایفی نگی. میگه نمیشه افیره تماشا کنه نمیشه Selam Murathan. اینجا نویسه گیا Efira tamışın kanamışa kuş ku. Efira tamış kanamışa. Çıkı bulda tamışın mekan ki vigriş kar. Nasıl میگم؟ Hali boy meta batıra bu zayıf da mı? نه در اینجا گفتگه اقصا مردک بگو کی ویگرش کردن نکردم براسه تماشا کردنش نیستن اکای عدیلده بگی خیده و چور اکای عدیلده Pul patı bu. نه دارا Oğlum patı tipi. نه پرتو سامانی نه پرتو Üstüne hazır nasıldır? ها خب سومی پرتو نکنه پرتو خب وقت دیده سخن خواهی دو چورا کبابی. ای دیدی با خطا کشیدم رقم 2 زده بود برادر رو رقم 2 زده بود 1 زده بود باید ایدو میرفتم با 1 رفتم اگر چیز رقم یک سه خطی 8400 دوری اکی تجیکه رقم 50 دیونی مازور دوری اکی اودی رقم 2 و 4 خطی 29300 1 21 2 21 3 21 4 22 5 10 6 21 7 10 22 4 4 اکی اودی نه بابای کدوش ادی دوست میگم دست زور باشه کاموشون در تلویزیون پفتار میمونه تماشا میکنه اکه اودیل هاش شود 2 و 4 اکه اودیل بود که تجکه پفتار اکه 40 تره پفتار گکی باید 30 ازش گم شه اکه کی پفتاری
پفتور ده. رقم چند زن؟ 4 زن. 5 6 7 1 2 3 4. خوشه. اکی چلسی رقم اکسی 7 خطی هفتنی مازور داره اکی تجیکی رقم 5 6 خطی 1900 داره اکی اودی رقم 2 4 خطی 3500 5 20 6 22 7 10 1 12 بدای 2 11 3 10 4 21 رقم 6 تجیکی تجکه او شچوه رقم 7 میرم رقم 7 میرم برابرم پفتور تجکه چلسی را پفتور گیر اکه ایسو بازی دارم ایرا بگیری آخر یا پاس میدن بعد یا میدون چند بازی گذاشته کم خوب چند اکی چلسی رقم اکسی 7 خطی 6600 داره اکی تجیکی رقم 5 6 خطی 3100 داره اکی اودی رقم 2 4 خطی 29900 رقم 1 میرم اکه رقم 1 کشیدیم رقم 1 میریم 1 11 2 20 3 22 4 20 5 21 6 10 7 11 رقم 3 با 22 که چلسی هست آشو شود چلسی هست که پفتور گرفتن یه مرده گفت که مثلا من پفتور گرفتن ورشید یا تو رقم 7 مدروره پفتور تیجه که دو چورا کرده بله این مرا بیمه یه با یک کشیدم رقم چند زد؟ 3 زد با یک کشیدم خوشه اکی چلسی رقم اکسی 7 خطی هفتنی مازور داره اکی تجیکی رقم 5 6 نبینی مازور داره اکی اودی رقم 2 4 29300 اکه تجکه مقصد ما آیا کشیدستم اکه تجکه ما آیا کشیدستم اکه ای خاطر رو میبره مقصد آدمای ویگلیش کردستم میگم ایدامو میوای برم لیکن نتونستم هم میگم اکه ایدامو میبرم با همی چخیلی اکه دست دیا جو داد کرد بعد دیگه دیا جو میره 21 2 11 3 12 14 چی گپی وزبی نه 5 20 6 22 7 26 که 6 تجیکی تجه که آزی گفتی اکه او دیل خودت میشه یا نوس همه زنو بعد دیگه رقمی 7 میدم نرد دیدی چی میگن اخی اکه او دیل میگه یا نوس هم زد بوشه رقمو در خاطر میدره چلسی ها پفتور گی همش پفتور کرد چی کباره شش زد چی؟ آه 6 زد در رقم 7 هجوم میکنم
خوش کن. اکای چلسی رقم یک 6600 داره، اکای تجیک رقم 56 3700 داره، اکای اودیل رقم 24 خدی 28700. کدوم بزنم آشی جان بشه و رقمی 7 20 1 21 2 10 3 20 4 22 5 10 6 21 رقم 4 و 22 رقم 4 و 22 5 بگم پفتور که همش پفتور رنگ دیگه داریم ناس کجا شد؟ آزی ناس های ناس هته ناس هته تا وازی اکه هم میگم ناس پرابلم هم نیست کشش پرابلم هم نیست اکه خودش نیست اونی نو سامیلان دیگه فتر فتر آزادان بگیرن. سفیر خواه خوش کن. اکای چلسی رقم یک 37 خطی 5700 داری، اکای تجیکی رقم 56 خطی 3100 داری، اکای اودی رقم 24 خطی 29900. چی بود؟ اکای اودی رقم 24 خطی 29900. رقم 5 کشیده میریم رقم 5 داشتیم 5 20 6 20 7 11 1 20 2 21 3 20 4 21 2 4 وارا دوچو خوشمانده وارا خوش همه نمیسین ساروبلی وارا شروع نه ناره یو 5 6 وارا حالا کو اکای کی مدرویا اکای یک هفت وارا خوره بکن بوزی در خموش همه گیم هفتم وارا اکای شایی رقم 1 یک اکای شایی اکای شایی 900 پارتو آه که خیلی دیسکه اکای شایی 900 پارتو کنم برای کنی و چند خرب گویا
تکیه قرار کنم. چی میگه؟ میگم گرانتی مخرم کسی نه صد پرسم خود گرفتی خود اول سال نمیشه رقم یک میکشم آزه رقم چند؟ رقم دو تو بارده برادراز من رقم یک میکشم کارترا هشت رقم بخورده همش که رقم دیگه کسی رقم سه یک ای چهار میکشم ای پنج میکشم راست میگه کیسا که زنجیم سردن سه و هفت چی؟ ای پنج میرم برو نمیگیش که میگه کسی بودم کسی نه صد پرسم خوش اکای چلسی رقم سه و هفت خطی 3900 دوری اکای تجکی رقم 5 خطی 1300 دوری اکای اودی رقم 2 و 4 خطی 29900 دوری اکای سعید رقم 1 خطی نودی کدام بزنم آشی جان شما پنج رقم پنج 20 6 11 7 ده 20 یک 10 2 21 3 20 4 23 چند 4 بوبی اودی وای رقم پنج میدویم بوبی اودی گیری دو چهار پنج شش یک سه باید شدید ها بگیری 8400 تا چلسی را یک سه هفته پفتار گرفتگیم چون؟ یک ده هفت یک سه هفت هم یک سه هفت که چلسی نه کسی نیست یک سه هفت همون خاموش ولی رقمش رو گفتن نمیشه سه هفت اکای چلسی رقم 137 خطی 3000 دوره اکای تجکی رقم 56 خطی 700 روبل دوره اکای اودی رقم 2 و 4 خطی 34700 رقم پنج 11 رقم شش 20 7 10 یک 21 2 10 3 11 4 21 رقم یک چهار وره نه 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 یک چهار وره نه ده hoş kafa. این بالا باتون من بولو پنج شش وره هست بچه پنج شش وره 56 اکای تجکی
vereceğim. برای بلیسا Mesela mantıklı. دو ورقه عادلدگی سه ورقه چلسیدگی یه هفت هفت تا نگیره خیلی نکشیمش رقم هفت Hatta o tecrübe bu pardon. اکه تجکه پول پارتوه 700 روبل داره 1100 روبل پارتوه O da istiyor. Çoğunu alsan dolar. Kimseye açsın. Kimseye açsan bu bile. رقم هفت نیست که تجکه جامعه پارتوه نکن رقم هفت اکه کی رقم هفت تو چکه اکه کی را اومدن هم نرسن شیروی نه Sola bitmeyin kötü. Sola bitmeyin kötü. حال نامده اکم که تجکه جو نامده اکم نه اومده کم 1700 روبل پارتوف رقم هفت همه پشانو میرم اومده اگه 1700 رقم 5 میرم شیروی نه Bakalım ki هیچ کم مقصد رقم هفت پشاندم tecrübe al. نه تجکه 1700 600 پارتوف مقصد 600 دلار یک دو سه خوشم اکه چلسی رقم یک سه خطی 2100 روبل داره اکه تجیکه رقم 5 خط 600 روبل داره اکه اودی رقم 14 خطی 33800 کدوم میزنه شیروی نه قرش شوا رقم 5 میره پنج بیست یک شش بیست یک هفت یازده دو بیست سه بیست چهار بیست پنج شش هر دیش رقم های اکی تجکه 2300 وره بیا مردم وره بعدی وره تولی پس برد خونه درم اکی یعنی بود سه وره اکی چلسی دگی چند باره؟ پنج شش اکی کی چهار وره اکی عادل دگی Şakayı Chelsea. Kadro çoğu. رقم یک دو هفت چانسın پارتو میگه Kay اکی عادل dua sadı. Afiyet olsun kazandı. اکی زنده Dua çande var dua sadı. سه سه Dua sadı. Sadr bildi. 200 روبل اکم پارتو اکی رقم 5 میرم 5 6 3 4 مقصد بازی یک کدام بزنه ارشو شما خوشمال یک دو هفت نیستن
5 6 3 4 5 6 3 4 3 4 خوشه اکا چیل پل پاتو کتی نه اولی اکا چیل سی رقم سه خطی 200 روبل میپرده اکا تجکی رقم 5 خط 600 روبل دوره اکا اولی رقمی 4 خطی 31500 یه همینو دارم رقم 5 میره کدام بزنه اشا 5 20 6 11 3 11 4 22 آش چهار کی به هفته نیم از اون نمیشه یا که او بیلم پلوش هم رفته سه چند تا؟ هفته نیم تا این قدره حاصل میکنیم 2 4 پاس ما اکه کی پاس ای. زد چلسی یکی پاکتورا تجه که 5 6 یکی 5 6 یکی چی؟ Odil no 4 رقم 1 3 7 چرا نام ننویسی 1 3 7 چرا نه خوشمند باشی مرامت یک سه هفت انا كوجو شيء رقم 1 3 7 خوره شیرین خوشمند رقم 1 3 7 بوشم نویسم شروع نری یک سه هفت همین نسیم اکه او دی پروش چند شه هانی باید خوشمنده باشم بنویسید بایش دیگه میخنده رقم 1 3 7 خوره شیرین خوشمند باشم نویسم باز یک پر میشم ببینی خوری شد با شروع نر یک سه هفت همین نسیم خوشمندم برادرای
گاب نسکم شرونر یک 3 هفته می نستیم واتساپ آزی میبینه که در واتساپ چی گفت یک 3 هفته شرونر اون رقم چه مشترک نیستم سو چند سیر دیو چند؟ نه. سو نه رومه رقم یک 3 هفته شرونر می نویسیم شور از او رقم همجا کرد 10,000 رو میکرد 4,000 رو میکرد چرا میخوای باشم؟ اجازی ofisi mi alacağız ilk? Hadi koyuyorsun, ben bakayım. Ne hala koydun mu Barış? Tamam. Zaten ne vakti namaz? Ne bu? یک 3 7 شرونر مرمه یا دفتر من اونجا خونم تلفن تا دارم بخونم Gel bak. نگاه فرایتیم Yıkılan yok. Oldu buraya zaten. یک 3 7 شرونر کن Tamam mı? بری بردو تایلا کن Tamam mı? مفهم خب Tabii tamam. یک 3 که یحیی Varane se prasoj bozia ke ayo.
رقم یاف خلیه. Yani hepsi. گرفتگی مکه یا پول پاتا. شرح هنر نویسیم برادر جان. Tabii bu Canım çorba sana farklı sen değil. ya. Bu çok farklı mı? Merhaba. اوکی. رقمی هفت. Yani yok bu farklı mı? Yani yok bu farklı mı? مهرو. Yani yok. چند پارت 1200. هفت تجه خیلی دست گیر. هفت تجه خیلی گیر. Bu farklı. 300. Farklı mı? آه. Bu şamil farklı mı? Ama daha da önce hazır. نول کن. O yüzden پولی کلان ها. fantastik ya. $10,000. $10,000. Fantastik. ها؟
36,500 کمیسیش گرفت. 36,500 پاتوقی. مقصد پارتفتون کمیسیا گرفت. نکن. دلشه دا بزرگش حساب کن. چند 2 روزه. 2000. خوش اکا. اکای تجکی رقم 567 خاطی نوری. اکای اودی رقم 24,400 دوری. اکای یحیی رقم 1,600 دوری. کدام بزنه او شوه رقم 1 هشتگیم 1 میرم. 1 10 2 11 3 11 4 12 5 21 6 21 7 10 5 6 وره 900 روبلی. داری. شروع نرمه نیسه وره 900. رقم چند؟ 5 6 هد شکر که آخه. یک سپس برادر. کاش نیستش. اشاره. پردانه میده کک میکنه. وره چنده 900 یک ارگنتینا. که ارگنتینا میدره باره 3 وقت بگین 3 وقت که ارگنتینا ده بگین. نه رقم ها دلیش نمیشه. سوابی فسابو که اکا درو میدونی نمیدونی. که او دیل مدره وره. رقم چند مدره که 1 2 4 خلیه 4 که او دیل مدره. رقم 1 2
اکا ارژنتین اخد اکا ارژنتین اخد ندونه که چکای تو فقط داره هستانوف کار میکنن. چرا؟ اگه هستانوف کرده باید بیستم اگه یافتی 1054 1000 روبل 54 رقم چند گرفته باید یافتی راده اکای ارژنتینا اکا جان ایدف به حدی بد کم پارتفتی اکا به حدی بد کم پارتفتی یا بچه 800 روبل دیگه کنی اکا 1054 روبل پارتفتی یا رقم شم نگیری رقم شد بین بگیر میگم بکشه تمام چند کم میپردم 800 روبل دیگه پارتو اکا مقصد دسته هیچ کمی سه میگیرم 800 روبل دیگه پارتو رقم یک ده خوشمن باشم آرام چندی های 900 روبلی های رقم 3 وفت رواده 1800 روبل مقصد باید پارتو 1000 روبل پارتو گرده سکه هم اینو جداد میکنم دوباره اکه و دیل دمگی دوباره تازی 400 یه پاتو که و دیل 400 روبل پارتو یا نامده اکه چند پارتفته از به من برای حساب کنم چی پاتو فوتی 3000 کی خودی کی وسط پارتو بیا بریم کیرم نمشه اکر دی 3000 پاتو فتا دو 600 میمونه نمی چه آخه اکه ارژنتینا راه داری اومدگه اکه ارژنتینا نو گایی نبوده رقم نالشکه یا رقم میگه یا رقم یک اکیش کمه گرفت تجی گوری راکن من میگه فروت نیست
پاکی جگونه اکای تجکی رقم 5-6 خطی نولی اکای اودیل رقم 4-2 خطی دونی مزورداری اکای ارژنتینا رقم 3 خطی نولی کدام بزنه آش شغال ببن نسخهشون بعضی بزنه د ای او د 11 3 22 4 11 5 10 6 21 7 11 سکه اکای ارژنتینا 4.5 هزار آش چوان نر 4.5 هزار آش چوان که تجیکه پست 2 4 پست 1 3 اکسکی اکه یحیا ها اکه او دل 2 4 پست میگن نوشته پس میگودی ارژنتینا چند آرژانتینا اکسکی 1 3 اکه یحیا آرژانتینا را پاس میگه اکه آرژانتینا نویس پولتا میپرتم بیشه اکسکی چی؟ اکسی 1 3 اکه یحیا آیو یحیا آیو Pozisyonunuzu bakın işte ne olduğunu yaksı رقم 2 4 5 6 7 مطلب در نیست پول تمام پرتم پرابلم ها نیست پول گذرونی پرابلم همینه که kullanımı problema globali ilgili شش گیره که رستانده Ustam şaş. Şöyle puşa part ne partı? نه نه نیست باز که پولیش اپارته شهرهای نرده 4 5 هفته همه نیسته باز من پولیش اپارتم دسته ایشته رقم 2 4 5 میکرد رسان 300 پرتم Ustam. شهرهای نرده 4 5 هفته همه نیستیم شهرهای نرمه نیستیم برابر جمعه رمه او که پول داره دخمه Okey, ödül doğru doni man do hazır şaysa. Okey, Argentina çölünün tarihi kalmış. آرژانتین را؟ Ha. نه ها Kadın şarkı kan zamanca kızım. Anki yapmaktı. ایده پرتفتم ایده میدونم کن باید این دسته میرم
رقم ده 4-5 هفته بنویسیم. کامبره را بکن. Andrei. Andrei Tupac. شعرهای نرم بنویسیم ده 4-5 هفته. شعرهای نرم بنویسیم. خوشمانه چه؟ اکا یا پول پارتفتاگی اکا. اکا یا پول پارتو. چی ما اکا فاروق جان چی ما؟ با چی پرابلم کردیم؟ با چی پرابلم رو بس سر زدیم؟ آخه نه؟ یا میگه زنگی زدم. چند تا 2700 مو کی دوره تمامه؟ تا 2700 دوره تمام. کی آخی؟ Odil. Odil de ușa sa dora. Ciornii afară sau bietina? دور وای رفت. Bietina afară bizamın no. Ciornii vai dora. Odil. تمام چورنی؟ Bu kadar de ușa sa. کتی بازی میکنم فقط با متن جمع نکرده جواب ده. خیلی فراخ ما آدم وارو جواب داده سه مقصد است 1200 پرتفتم یک دست بازی کردم. راست؟ Ki. اوکی. یا یوم میگه 1200 پرتفتم یک دست بازی کردم. Akaya ya zor da saat parto. Şaysa çmund drakam bozka. Şaysa diyomu. Ni bu inni katı uzdi. Uzdi navi ki gitti. Gel minu. آه توره اکم. اکه فاروق جان اکه من گوش کنه تانو که. اکه فاروق جان مقصد هر کس این ریسک اکه. یک کس ای روز خرسان میکنه یک کس زیغ میکنه. یک این بازی اکه. من در این جای من خودم نمونم مالی رقم های ترش ندونم که باید چند میبروی چند میبرو. رقمی ده 4-5 هفته می نویسه. این مجبوری نیست یک بش. آخه نتشه چه؟ شعره نر 10 نفریم ده 4-5 هفته می نویسیم. ده 4-5 هفته.
شعرهای نرده 4-5 هفته میده تو گروی میگی برام خیلی ها اکا جون ای اکا گفته یک از ده جا بول میتن میگه ای بلا ایجا نمیشه اوجا میرم میبرم میگه ایجا زوره مقصد هر جو هر خیلی کم مقصد او رقم و رامون نمیدونیم چنده مخمون یکم کلانه کنه و ریسک بیا که میزنه همین 100 خط این 7 رقم این 6 رقم اگه یه رقم روز کنه در ریسک نباشه نمیزنه رقم ده 4-5 هفته بنویسین правильно که فروخ والله اینجوری تمام شده هایش شعرهای نرم نویسین یا بازم بیزم یا بازم بیزم که زنگ بیزم گازم کتش برادر جون کدام پول داره بچه بنوشه پولاتون همه پرتام
باقی پناه الله انشاءالله ساعتهای 10 افیر میبریم همه تا سیرکه میپرتیم با بازی درچی دوام میکنیم اول باقی در پناه الله شعرهای نر